ابا شبير سمهي پئين ڇا؟ ابا. ابا ابا سمهڻ ٿورو ٿو ڏي ابا. مان چيو پڇڻ اچان ڪنهن شيء جي ضرورت نه اٿئي ته اها به کڻي اچان. ناهي نه اڳوڻي چيومانء جو ابا مان کي بس هر شيء دل جا آيا سمهڻ ڏي ڇڏو مان کي. آرام ڪر تون. ها آرام ڪرڻ ڏيندو ته ڪندم نه ٿڪل آ مان. رات به دير ٿي وئي آ گهڻي صبح جو ملنداسين. ها ڀاء صبح جو اٿارجان اڳوڻي چيومانء يار. ٺيڪ آ. اهڙي ڪنوار اڳي اسان اهڙي ڏٺي ناهي زندگي ۾ سمهان مس ته اڃا سمهڻ ئي نه. ادا شبير سمهي پئين ڇا؟ او شبير سمهي پئين ڇا؟ علي ري ابا ڇا ٿي ابا؟ يارو گهرئون پڇن پيا ته صبح جو ناشتي ۾ ڇا کائيندين اڳ ۾ تيار ڪري ڇڏيو. منهنجي گهر وارا پڇن ٿا. منهنجي گهر وارا پڇن ٿا. صبح جو ڇا کائيندين؟ انڊو آمليٽ کائيندين يا تنهنجي لاء ٻڪر جو مغز هجي يا پٽاٽا تريل هجن، لسي هجي، جيڪو چئين. جيڪو تنهنجي گهر ۾ آهي صبح ڌوڙ منهنجي منهن ۾ وجهجانء هاڻي سمهڻ ڏي نه. يار هاڻي ٺاهي ڇڏ نه صبح جو گئس نه هوندو آهي. ها ابا جيڪو هجي چوي نه بابا جيڪو ڏيو صبح جو ڏجانء هاڻي سمهڻ ڏي مان کي اتان يار پڇڻ ته منهنجو فرض آهي نه. ها اهي جيڪي ٻڌايو ويو آهي سڀ ڏجانء. ٺيڪ آهي تون هاڻي آرام ڪر. ها آرام ڪرڻ ڏي مان کي ها. Full time. ها. سمهڻ ڏي ڪونه ٿو، بار بار بيٺو آ مٿان ڇا کائيندي ڇا پيئندي، اڙي حالي سمهڻ ته ڏي نه. اهو شبير اهو بجلي هلي ٿي جيڪو لائيٽون ته بند ڪري سمهبو آ نه بابا. لائيٽون بند ڪري سمهه نه. اهو مڪارو تون ڪئي وڃ نه منهنجو سمهڻ ڏي ادا. اسان کي ننڊ نه ايندي آهي لائيٽون ٻرن ته. هل تون بس آرام ڪر مان لائيٽون بند ڪري ٿو وڃان. ها ها اهو جيڪو ڪرڻو اٿئي هيڏي ابا هاڻي ڪري جان ڇڏائي ڀيري هيڏي تڪ هٿ ٿو ٻڌائي مان ٿڪيل آهان هاڻي ڪجهه به نه چئو مان ٺيڪ آ. ڪا شيء نه کپي. صبح جو ڀلا ڪائين وڳي اٿاريان. بس جيئن سڄو ڦري وڳي اٿارجانء. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. ڪائين بس. سمهي پئه سمهي پئه آرام. سمهڻ ڏي ته سمهان. هزار روپيه يار. شبير او شبير. ڇا ٿيو ٿي ابا ڇا ٿيو ٿي ٻڌاء. مان چيو ته صبح جو متان مون کي جاڳ نه ٿئي پاڻ اٿي ويندين. ها مان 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 سمهندم ئي نه ته جاڳندم ڇا مطلب مان سمهندم ئي نه ته جاڳ ڪيئن نه ٿيندي مان. آرام ڪر تون فل ٽائيم آرام ڪر. آرام ڪيان هي مان آرام ڪيان ٿو هي مان. ڪر نه ننڊ بابا. ننڊ ڪرڻ ڏئين ٿو. ننڊ ڪر نه تون مان اهو ٻڌائڻ آيو جيڪڏهن مان نه اٿي سگهان ان ڪيس ته تون پاڻ جاڳي ويندين يا ڪوئي اٿارڻ وارو هجي توکي. نه توهان ڇڙو مان کي ڇڏيو نه ته مان پاڻ ئي ڪوشش ڪندم اٿڻ جي پر توهان ڇڏيو ئي ڪونه ٿا سمهڻ ڏيندا ته مان اٿندم نه. چڱو ڀلو سمهه سمهه آرام سان اڃا سمهه هاڻي. سمهان. صبح جو جيڪڏهن مان نه به اٿي اچان تون اٿي ويهجانء آرام بابا سان. مان سڀ ڪجهه. ٺيڪ آ. او بابا هيٺ ڳالهه ٻڌ منهنجي. تون مانجي اٿائڻ کي ڇڏ. تون اهو ٻڌاء صبح جو تون ڪائين بجي اٿندو آهين، مان توکي اٿائيندم. مان نه سمهندم، جڏهن جاڳندم پيو ته بس مان توکي اٿايان ٿو صبح. مان ته ٻارهين هڪ وڳي اٿندو آهيان يار متان دير ٿي وڃي. معنيٰ ڏينهن جو 12 هڪ بجي؟ ها منجهند ٿي ويندي. ها ته بابا حالي مان کي ته سمهڻ ڏي نه پوء تون ته سمهندين سڄو ڏينهن. چلو ٺيڪ آهي آرام سان سمهه سمهه بس. سمهان؟ هاڻي ڊسٽرب نه ڪندم توکي مان. هاڻي نه ئي جاء. رليڪس ٿي سمهي پئه آرام. ها مان کي نه مان کي ڪجهه به نه کپي بس وڃ. سمهڻ ڏي بابا. ٺيڪ آ ٺيڪ. ايڏو نالو ٻڌم تنهنجو، ايڏا سک به آهن پر ڏک اهڙو ٿو ڏئين، سمهڻ نٿو ڏئي نه مان ڇا ڪيان. هاڻي ڏسان ٿو الله ڪري الاهي مان ڏس نه اچي. شبير او شبير. الله ري ابا اري آيو آ. مان پڇڻو هيو ته ڪنهن شيء جي ضرورت نه اٿئي نه؟ بس هڪڙي شيء ضرورت آهي. ڪهڙي؟ او ٿيلهي مان پنهنجي کڻان، مان مهل سان نڪران وڃي، مان اسٽيشن تي سمهندم، مان ڪنهن فٽ برج تي سمهندم، مان روڊ تي سمهندم. اڙي ڇو يار ڇو؟ هيڏي. سمهي ها نه هي گدو لڳو پيو آ ڀلو. ابا هي ٻاهر ڪتا نه پيا هوندا روڊ تي، انهن سان گڏ سمهندم باقي مان هتي نه سمهندم. تنهنجي مرضي هاڻي متان پوء وري چوين ته يار. نه مرضي ڪهڙي ابا سمهڻ ڏنو ٿي هتي مان جاڳون آيو مان ته سمهڻ ڏنو ٿي مان کي. يار مان ته پڇان پيو نه ڪنهن شيء جي اهڙو پڇڻ ابا ائين پڇبو آ ابا ائين. رهي ها رات هتي يار. رات رهان اڃا رات رهڻ جهڙو ڇڏيو ٿي. پوء ڇا آهي؟ نه مهمانن کي ائين رهائيندا آهيو. بابا مهمانن کي ڪا تڪليف نه ٿئي ان ڪري گهڙي گهڙي توکان پڇڻ پيو اچان. اڇا معنيٰ سڄي رات مهمانن کي توهان ائين پڇا ڪندا آهيو تڪليف تڪليف سمهڻ نه ڏيندا آهيو انهن کي معنيٰ. بس يار هاڻي هن کي چوندا آهن نه ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي مانيء مان. توهان وري آهيو توهان واري تڪليف جي کوڙ آ ٻي ڪهڙي تڪليف ڏيندو. بهرحال مهرباني مان هلان ٿو ابا. باپو هاڻي مون کي بيار نه ڏجانء نه مون کي رهائين نه. سائين مان دوستن کي چوندم مان کي اهڙي خدمت ڪيائين اهڙو کارايائين اهڙو پيائين اهڙو سمايائين. گلا نه ڪجانء وڃي. نه سائين نه. نه سائين گلا مان ڇو ڪندم جيڪي به تو وٽ رهي آيا هوندا اهي پاڻ ئي مردا هوندا ڦاٽدا هوندا ته ڪهڙي حالت تون انهن سان ڪندو آن. نٿو رهي مان. هاڻي هڪڙو ڪم ڪجو. ها. هي پنهنجون لائيٽيون وسائي ڇڏجو، پکا بند ڪجو، پنهنجون اي سيون بند ڪجو، ڪولر بولر پاڻي ٻاڻي وارا سڀ بند ڪري ڇڏيو. حاضر حاضر حاضر. متان پوء وري يار چوين ٿو نه سائين توهان وڏا لک ٿورا. سائين ايڪچولي توهان بيستي ۾ ڪجهه ڇڏيو ئي ناهي ته عزت ڪانه ملندي. معنيٰ پاڻ روڊ تي سمهندي وڃي. سائين مان ڪتن سان گڏ سمهندم الله. توهان سان بس هتي رهڻ کان بس. ڀلو اٿئي لائق انهن جي. يار حالت آ هيڏو او ڀاء هيڏي مهمان ايندا ته اٿو هونء. ها ها کوڙ ايندا آهن اوطاق پئي آ جڏهن اچي تون وري حاضر هون. جيڪو هڪ دفعو آيو هوندو وري نه ايندو ٺيڪ آ نه ڀاء. بس يار هاڻي تنهنجي پنهنجو نڀاڳ آ ڇا ڪيون ماڻهن کي الائي ڇا ٿي ويو آ هيڏي رهائش ڏني مانس پڇڻ ٿو اچانس ڪنهن شيء جي تڪليف آهي يا ناهي پر نه سائين هن کي رهڻو ئي نه هيو هتي. هي پلال تي سمهڻ وارا ماڻهو آهن هنن کي ڪهڙي خبر ته گدن تي ڪيئن سمهبو آ لائيٽيون بند ڪري آرام سان رليڪس ٿي سمهبو آ هي به ننڊ ڪري ئي نه پيو. ڏس نه اچي. هاڻي تي سمهي پيو هج هاڻي ايندومانء يارو هڪڙو ڪم وسري ويو تون چيو مان بس ڪئي سائين مان ٿيلهي ڪاڏي وئي مان هلان ٿو مان هلان ٿو نه نه ويهه ڇا ٿيو ڇا ٿيو نه مان هلان ٿو بس تون نه سمهندين اسٽيشن تي وڃي سمهان ٿو بس. اسٽيشن تي سمهندو وڃي فٽ پاٿ تي سمهندو ڪٿي ٿو سمهان.